گلزار گولون گلان به نشاني ٿي ڏي ماروي ته جڏهن مينهن ٿو وسي ته اسان وٽ پار جيڪي مينهن جا وسڻ جا آهن اتر ڏي گوڙ ڪيو گجگاهه ٿيون گلزار گولون گل اتر ڏي گوڙ ڪيو گجگاهه ٿيون گلزار گولون گل خدا ساکي ته پي پاکي پنهوارن ساڻ پارينديس اجل جي ات ٿي ارواح ته به اوڏانهن اڏاريندس سسي ۾ ساهه جي آهي ته سانڀيئڙا سنڀاريندس. ڳالهه ڪئي وسڻ جي ته اتر ڏي گوڙ ڪيو گجگاهه، ٿيون گلزار گولون گل. مولوي ساڳي ڳالهه دورت ڪئي ته خدا ڪيو خير سان ٿيئڙا کيوڻ جا کيل کاهوڙ تي. هن رڳو اها چئي ڳالهه ڪئي ته اتر ڏي گوڙ ڪيو گجگاهه، ٿيون گلزار گولون گل. ساڳي ڳالهه ڏورت وري ٻين لفظن ۾ ڪئي ته خدا ڪيو خير سا ٿيئڙا کيوڻ جا کيل کاوڙ تي، پوء پسي لس مينهن جون لارون لڏا مارن لڏيا هوندا. اباڻن آسري مينهن جي اجها اوڏا اڏيا هوندا، گهڻا گڏ گام گاهن تي اچي گهر گهر گڏيا هوندا. اباڻن آسري مينهن جي اجها اوڏا اڏيا هوندا، منها مارن منگها کوڙي ڪيا مضبوط ماڙين کان. منهن مارن منگها کوڙي ڪيا مضبوط ماڙين کان پوء ڇنن پاسي ڇٻر جي ڀر ڇنا جوڙي ڇڏيا هوندا اباڻن آسري مينهن جي اجها اوڏا اڏيا هوندا پوء سڄو شاٽ ٿا ڪريون نالي واري مصرع ته هتي ڏنڊ ڏوهه ڪهڙي ۾ ڪٽيا پئي ڏينهن ڏک وارا. هتي ڏنڊ ڏوهه ڪهڙي ۾ ڪٽيا پئي ڏينهن ڏک وارا، اتي ڏورٿ چوي ڏوٿي وري ڪٻل رانديون ڪڏيا هوندا. اباڻن آسري مينهن جي اجها اوڏا اڏيا هوندا، گهڻا گڏگام گاهن تي اچي گهر گهر کڏيا هوندا.